السلام علیکم، من شمئے کستر بروکل بلوچی او مرچی یک گپے ما گوشگ لوٹاں کہ 2 مارچ پیداکے، اے و سجیناں خبرے۔ 2 مارچ ءَ چے بیتے، اے بھی سجیناں خبرے۔ 2 مارچ ءَ اے چیز پرچا بیتے، بلے اے چیز کسا خبر نہ۔ 2 مارچ ءَ ما وتی کلچر ڈے ءَ منینے۔ مارا سجے سال ءَ یاد نہ ات کہ مارا کلچرے استے۔ ما وتی لوگ ءَ پرچا کلچر ءَ وتی برجا نہ داریں۔ مارا 2 مارچ ءَ کلی یاد کیت کہ مارا کلچرے استے، ما وتی کلچر ءَ برجا بداریں و وتی دود و ربیدگ ءَ بچاریں۔ ہر کسی ءَ دود و ربیدگ نہ ایت کہ آئی بیایت بچاریت کہ دود و ربیدگ بلوچی ءَ چے گوشنت۔ اے وڑ بلوچی دود و ربیدگ بنت کہ ما وتی زالبولان ءَ اسٹیج ءِ سرا توار بکنیں، فیشن شو بکنیں و گوشان ءَ کوپگ ءَ بکننت و دگہ زالبول بچارنت و جنین و مردین درا یکے لین ءَ، یکے سپ ءَ بوشتاں و وتی کلچر ءَ بچاراں۔ افسوس بی واللہ، منا سک باز افسوس بیتے۔ اودا کلی بلوچ نیاں، اودا ہر قومے کہتے، پرچا کہ شنا ٹکٹ ہر قوم ءَ دینتے، آ چو جست نہ کننتے کہ گیٹ ءِ سرا کس نہ اوشتاتے، جست نہ کنتے تو بلوچ ہے، تو سندھی ہے، تو پٹھان ہے، تو پنجابی ہے، تو کئے، ہر کسے کہتے چارگ ءِ واسطہ۔ منا ہمے ہبرا چہ سک سک افسوس بیگے کہ دلا ہبر ہزار کئے، منا سرا تئی زار کئے، بلوچی ننگ و غیرت ءِ جہان ءِ دیما سردرے۔ اے زالبولاں گوشگے ہما۔ دلا ہبر ہزار کئے، منا سرا تئی زار کئے، بلوچی ننگ و غیرت ءِ جہان ءِ دیما سردرے۔ نہ تپلی ءَ تو گوانزگی، نہ چورگی، ہبر مگی، نہ جٹی ءَ تو جنگلی، نہ پرشتگاں تئی منگلی۔ اڑے تو شار ءِ زانتکاری ءِ، جنکی ءَ تو کالجی، قرآن ءِ پاک ءِ حافظ ءِ، نماز تئی قضا نبی۔ ہمک تو سال ءَ روچگ ءَ، منا زکات و فطر دینی، رستگ ءِ جوانی ءَ تو انچیں مہربانی ءَ تو بانکے پلانی ءَ تو کوان داستانی ءَ۔ گہار میر کمبر ءَ بزیر پنت ءَ مادر ءَ، بگند ترا چہ سوج داں بلوچی پل ءِ دود و داں۔ رواج و رسم سرجم ءَ ترا ثقافت ءَ گوشی کہ دست ءَ تئی سرا مشی ترا اے وڑا گوشی۔ مات چے گوشگ ءَ وتی چکا گوش بدار، گوشی مچاچ ءَ سل سرے مچن، مدار تو جنی نوکناں۔ گوشان ءَ کوپگاں مکاں، چیا کہ تو بلوچی ئے۔ اگاں کسی ءَ منی گپ دل ءَ آرتگاں، ما آئی ءِ کرا پہلی لوٹاں، بلے منی جند اے چیزا نہ منیت۔ ما لوٹاں ہمے چیز منی جند وتی پرسنلی منی جند لوٹیت کہ وتی لوگ ءِ توکا وتی مات گواران ءِ دیما لوگ ءِ توکا بلوچی کلچر ءَ برجا بداریں۔ و باقی شمئے ہرچے دل گوشیت، کسی ءَ داشت نہ کن مردم۔